ملك الموت واحد لكن له أعوان يموت ملائكة عندنا لكن أقاجوش علوت قال الله قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم فأنا أنت يتوكلون يموت ملائكة يقال لا ملك الموت يموت ملائكة يبقى هلونم نفسه يقال له يسول جونم أقاننتونم انسساونم هلونم يقال له عند ملائكة ملك الموت يبقى لا يتعى الله الشروط هذا بعد ساعة ملايين النفس بيموتون السونم يقال له لكن السود الشاون روحن كأكال مليت كذابها لا ملائكوش شالو لا يضعونها في يده طرفة عين الجولاي كسبتي أهل يتواتي يقبلوتها ملائكة الرحمة رحمة ملائكوش كجنة يردالو بيدهم كفنوا من الجنة وحنوط من الجنة كجنة هنا كفن يزو كجنة هنا حنوط شتو يزو يطبقوتال فيجلسون مد البصر بعينهم يتايبتي هالرقات راقبلو يقمطال كذا ملائكة ماذا ملك الموت متو نفسه سياوطال لا يدعون في طرفة عين الله بفطنة يقبلوتنا بذا كفن يزو يطال علق من أهل النار فاجر كهنا حنوط من النار وحنوط وكفن من النار كأساتي هنا كفن كأساتي هنا شتو أمتسو يطبقوتال نسأل الله السلام والعافية كذاب على ملائكة الملك الموت الروح سياوطا تقبلوت يطالو النزينا أقاجوش عندنا بوتالة جمع سبسب سيدرقوا مثل قول الله سبحانه وتعالى حتى إذا جاء أحدهم الموت توفته رسلنا ملاكتو تشاتشن النزا يقلوتال يعني جمع رق رسلنا ምክንያቱም እነዚህ ملك الموت عند بيهونم የሱ አጋዥ ተቀባዮች ብዙ ስለሆኑ ነው አንዱ ነው መላእክት ከተባለ ሩሁን ቀጥታ የሚለየው አንድ መላእክት ስለሆነ ነው ملك الموت እንዴት ይችላል በአንተ አቅል አይደለም በአንተ ሁኔታ አትቀይስ አንተ አሁን እንስሳ ማይችለውን አንተ ትችላለህ ጉንዳን ማይችለውን አንተ ትችላለህ ካንተ በላይ ደግሞ መላእክቶች አላህ ቁዋ የሰጣቸው አስችሏቸዋል ሁሉ መላእክት ነፍስ ቢሆንም ሁሉንም ያወጣል ከዛ በኋላ አላህ ነው የሚገላችሁ አላህ ነው ሩሃቸው የሚወስደው ይሄም ሰሂህ ነው አላሁ የተወፈል አንፉሰ ሒነ መውቲሃ والتي لم تمت في منامها الله ነው ነፍስን የሚወስዳት የሚገለው يعني በአላህ ትእዛዝ ነው መላእክታው የሚያወጣው መላእክታ ወጣ መላእክቶች ወጡ ማን የገደለው ማን ያዘዘው ማን የቀደረው አላህ ነው የሚያደርገው የሚወስነው እነዚህ ናቸው እነዚህ ተላላኪዎች መላእክቶች ሩሱል የተባሉት ለዛ ስለዚህ የሚጋጭ ነገር የለም حقيقة مالتنا لكن تحتاج أن تطلب العلم طالب العلم هنا على بدينه وقت تمار قرآن تمار حديث تمار درس تكافل إيه إننا مليلان يوم تاكالنا كانونا هلوم نقر ميقاج نمي مسله